ce trophée que vont se disputer les 16 nations et remis bien sûr à M. Fawzi Rajaa en tant que président de la Fédération royale marocaine de football et en tant aussi de responsable du comité d'organisation de cette édition 2018 du CHAN. Je vous souhaiterai deux anniversaires. Je ne vais jamais oublier que c'est ton anniversaire, c'est la date où j'étais nommé secrétaire général de la CAF. Donc ça dit, j'en fais chaque fois, j'en fais son voile, chaque fois, il faut aller. Maintenant, c'est l'équipe qui va jouer contre le Maroc dans le match d'ouverture le 13 janvier à 4, Casablanca. Match d'ouverture, Stade Mohamed Khan. Casablanca sera le Maroc contre. موريتاني مدامس السلام. بالنسبة لي مجموعة متكافئة بحال جميع المجموعات الأخرى، الاستثناء الوحيد هو أن كاين فيها ثلاثة ديال المنتخبات العربية، وبالتالي فغتكون فيها ندية كبيرة وقوة، لأن تنعرفوا أن ملي تتكون منتخبات عربية تتواجه بعضياتها فتتكون هناك واحد الندية كبيرة. المنتخب ديال السودان ما تنعرفوش عليه شي كثير، ولكن غيكون مكون بطبيعه الحال من جوج ديال الفرق قويه، المريخ والهلال السوداني، وبالتالي غتكون عندهم لاعبين عندهم تجربه. منتخب غينيا فهو منتخب اللي اقصى السنغال 5-0، وبالتالي هادشي كله تيبان. كره قدم غينيا فهي تتعرف واحد التطور كبير في السنوات الاخيره. منتخب موريتانيا فحنا لعبنا معاه مؤخرا، منتخب اللي عنده لاعبين جيدين من الناحيه الهجوميه، تنظن بان حتى المباراه ما غتكون سهله. نتمنى ان شاء الله اننا قبل من الانطلاقه ديال البطوله اننا اللاعبين كلهم يكونوا جاهزين وبصحه جيده باش ان شاء الله ندافعوا على الحظوظ ديالنا.